آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ کیچ کے صوبائی اسمبلیوں کی نشستوں پر کاغذات نامزدگی جمع کرنے کا سلسلہ جاری ہے۔ ہفتے کے روز کیچ کے معروف سیاسی و سماجی شخصیت میر مراد جان گچکی نے حلقہ پی بی 26-3 میونسپل کارپوریشن تربت کے حلقہ صوبائی اسمبلی کی نشست پر بطور آزاد امیدوار اپنے کاغذات نامزدگی ریٹرننگ آفیسر کے پاس جمع کر دیے۔ کاغذات نامزدگی جمع کرنے سے قبل گچکی ہاؤس سیٹلائٹ ٹاؤن سے حلقے کی عوام کی ایک بڑی تعداد کے ہمراہ میر مراد جان گچکی درجنوں گاڑیوں اور موٹر سائیکلوں پر مشتمل آر او تربت کے آفس پہنچے، جہاں پر کاغذات نامزدگی جمع کرنے کے بعد میر مراد جان گچکی نے میڈیا سے بات چیت کرتے ہوئے کہا۔ ما گوں سنگتانی ہمراہی ءَ، وتی ورکرانی ہمراہی ءَ ادا اتکگیں پی بی 26-2 ءِ کیچ چہ الیکشن ءِ واسطہ ما کاغذ نامینیشن پر کتا و بحیثیت آزاد امیدوار۔ و اے حلقہ کہ ما کاغذ پر کنگا ہاں، مخلوقانی، عوام ءِ، پبلک ءِ ڈیمانڈ ہمیش ایں، خواہش ہمیش ایں کہ آ کوہنیں مردماں چہ ما مایوس آں، بیزار آں، لہذا شما نوکیں سنگتیں مردمے بیائے کہ ما گیشتر سے گیشتر بلکہ بہتر شما کاری کنے و مثبتیں یا را علاقے واسطہ کاری بیتے۔ نو انشاءاللہ ما کوشش کناں کہ مئے سنگتانی جدوجہد ءَ گوں انشاءاللہ مارا کامیابی برسی، انشاءاللہ ما چہ آدگہ بہتریں رولے آدگہ کوہنیں مردماں سنگتاں چہ بہتریں رولے ادا کناں۔ آ مردم کوہنیں سنگت مئے واجکار اَنت، شریں مردم اَنت، بلے ملک ءُ علاقہ ءِ واسطہ آں دلچسپی نہیں۔ ہر مخلوق ءَ را، پبلک ءَ را مایوسی رستا۔ ادا نہ ڈیولپمنٹ ءِ حوالہ بگر یا امن و امان ءِ حوالہ ہچ ادا کردار ادا نہ بوتا۔ لہذا ما سنگتاں مئے درساں ہمے مشورہ کتا، حلقہ ءِ درس، حلقہ ءِ مردماں ہمے مشورہ کتا کہ یا تو منا گوشتش کہ تو بیا ادا الیکشن ءَ بوشت و انشاءاللہ کامیابی مارا اللہ داں، ما وتی جدوجہد ءَ کناں، محنت ءَ کناں۔ سر، تئی جند ایشی کہ مطلب جے یو آئی گوں سیادی دارے، پدا اود ءَ چہ تو پیٹ اپلائی کتا ٹکٹ واسطہ؟ جی نا، ما اصل ءَ جے یو آئی ءَ گوں اسلم رئیسانی ءَ گوں مئے گوں یہ گپ بوتا، بلے پہ جے یو آئی ءَ پدا نزدیکی مئے نہ بوتا۔ مارا ادا چشیں ریسپانس نہ رستا کہ آ پارٹی ءِ نیمگا کہ ما بگوشیں کہ مارا اپلائی بکناں۔ ما اپلائی نہ کتا۔ و اگاں آہانی خواہش بوتا، ما ریفیوز کتا، ما معذرت کتا کہ بھئی ما آزاد امیدوار اوشتیں و منا اے مردم منی حلقہ ءِ آزاد امیدوار الیکشن ءَ اوشتارینگا ہاں۔ ما زیادتر گیشتر آہاں گوں چہ نہ بوتا نزدیکی۔ بنداتی بچار نوں ہمیش کہ نامینیشن شروع بوتا، نوں بنداتی باں۔ بچار نوں ما اے گپا دعوت دیں درس مردمانا، درس سنگتانا، پارٹیانا، و اسپیشلی ہما گونڈکیں پارٹی، کسانیں پارٹی کہ کسانیں پارٹیاں کاں اوشتاں الیکشن ءَ، و پدا اگاں ناکامی بہ بی، پدا منتشر آں، پدا گوشاں کہ ما ناکام بوتاں، مارا ووٹ نہ، ما اشاں چہ گزارش کیں کہ درس بیا ہمے دستا مضبوط بکناں، گوں ما یک جاگہ بہ باں، ما انشاءاللہ آ دگہ مستریں قوتاں گوں مقابلہ بکناں۔